پہ بلوچ ڈیھ ءِ آجوئی ءِ راہ ءَ شہید جنرل اسلم بلوچ ءُ آئی ءِ ہمراہانی گران بھائیں شہادت پہ بلوچ جہد ءِ آجوئی ءَ یک مزنیں تاوانے ءُ کل بلوچ ءُ بلوچ جہدکار اے تاوان ءِ سرا پدرد انت۔ شہید جنرل اسلم بلوچ ءُ آئی ءِ ہمراہانی گران بھائیں شہادت ءِ سرا بلوچی زبان ءِ مزن نامیں شاعر ءُ زانتکار واجہ منظور بسمل آہانی جہد ءُ قربانیاں وتی لبزاں ءُ وتی توار ءَ گوں خراج تحسین پیش کنت۔ اے شعر ندر انت پہ شہید جنرل اسلم بلوچ ءُ آئی ءِ شہیدیں ہمراہانی نام ءَ۔ شہید جنرل اسلم بلوچ ءُ آئی ءِ نمیرانیں دوزواہانی نام ءَ۔ منظور بسمل۔ شہکور کہ دریا نوش کننت، بنت مست ءُ ملار تاں ساریں نہنگ۔ لیپار ءُ پتار پاگاس رونت، لیڑانی قطار شیموش ورنت، گوکین شموشنت رہبنداں۔ جنگانی ہوس، پیلانی شہار، شہمات مزاری ہنکیناں، بیرانی بدل باندات بیاں، باندات پہ کسا کلپ نہ بنت۔ سرتل ردنت ہونانی بہار، آہوگ چرنت اوستانی لدا، استار بلنت امیت ءِ پدا، گنجانی ہزانگ بنت آباد، سر بنت گچل سیاہ مارانی، شاہین کہ وہدے ہیز کننت، در کاینت چم مکانی بدیں، روبا ءُ شگال ہونران مرنت، سودا پہ سراں تاوان کپنت، رہ بہر نہ بیت دزاں پہ تچگ، مالوار نہ بنت مالدار کدی، بے مز نہ بنت اوپار کدی، بے برمش نہ بنت سہدار کدی۔ اے راہ کجا بیت بے منزل، تاں سینگ بنت ٹھکوکیں دل۔ جستانی جوابا لوٹیں ما، درستانی حسابا لوٹیں ما، چولانی تیابا